اے جیہڑے نا نیچے لگے اچھنے، ہن تکو انہاں نا حال۔ اللہ نہ کرے اتھوں کوئی سلپ ہوئی جائے پیر۔ تساں نی جیہڑی جان ہے نا، او بڑی قیمتی ہے۔ شاید تساں کی اس نی قدر قیمت نا پتہ نہیں ہے، جتنا تساں نے والدین یا تساں نے بھیناں بھرا کی۔ ٹہنے مرنے تے فیر ساریاں واسطے پرابلم بنی جانی ہے۔ فیملی آلیاں نا گھاٹا، جنہاں نے بچے، اس طرح نوجوان بچے فوت ہوئی جان، انہاں واسطے تے یقین کرو بڑا مشکل ٹائم ہوئی جانا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج عید نا تیسرا روز ہے اور اج جمعے نا دن ہے۔ سب سے پہلے سارے بھیناں بھراواں کی جمعہ مبارک۔ اور کل نا جیہڑا اس نا عید نا دوسرا روز سا، او میں ولاگ اپلوڈ کیتا سا کے وی فیملی پر۔ تساں سارے بھیناں بھرا لازمی او ولاگ تکی کنے۔ اور کل نا دن اساں نا کافی بزی رہیا، اس مارے اساں اک ہی ویڈیو بنائی اور اس چینل پر اپلوڈ کیتی۔ تے اج نا دن جیہڑا ہے ساڑا تھوڑا منفرد ہونے والا ہے۔ پہلے جساں جمعہ پڑھنے واسطے اور ماڑے نال ادھر موجود ہن حارث صاحب۔ اور جی چیئرمین صاحب ماڑے نال موجود ہے۔ تے اساں جساں بائیکے پر تے چلنے آں فٹافٹ پہلے جمعہ پڑھنے تے۔ چلو جی۔ احسان کراتا ہے، گھر کی حالت کچھ اور، جس نے کمال کا بتا کے بھیجا۔ بس جمعہ پڑھی کے تے ہن میں واپس آئی گیا گھر۔ تے تقریباً ٹائم جیہڑا ہے نا، او دن نے 2:30 نا ہوئی گیا۔ تے اج عید نا تیسرا روز ہے، پہلے دو روز تے بس، ہاں، پہلا روز مطلب گھر ہی گزریا، دوسرا روز فیملیاں وچ، اور اج تیسرا روز پروگرام میں بنتا کہ کورے چلنے آں باہر، تھوڑی آؤٹنگ کری اچھنے آں۔ تے ہن تیاری شیاری کرنے آں۔ سو میں تیاری کیا کرنی ہے، اے سوٹ لگے آ، تے باقی جیہڑا تکنے آں محمد عیسیٰ ہور تیار ہوئی کوئی نہیں، فیر اساں جلنے اج کورے باہر۔ ماشاءاللہ عیسیٰ نی جیہڑی ہے نا، او تیاری ہونی پئی ہے۔ تساں نی تیاری ہوئی گئی ہے؟ ہماری تیاری کمپلیٹ ہوئی گئی۔ اچھا۔ تے کیا وجہ، می دسو، اوہے سوٹ مکی وی ایہا لانا پیا، اے کیا چکر ہے؟ کیوں؟ باقی جیہڑے او کوئی دھیاڑا لاساں؟ او تے اگے پچھے جانے رہنے آئے، میں سپیشل عید واسطے آندا سی تے بس۔ عید پر پہلے دھیاڑا لگا نا۔ او تے دو ترے دھیاڑے لائی تے بس میں لائی ہویا سا۔ دو ترے دھیاڑے کتھے لگا، اے پہلے دھیاڑا۔ 3 گھنٹے ساری لائی تے مری لائی ہویا سا تے پھر بس عید تیار ہوئی گئی۔ ہن تیار ہے، محمد عیسیٰ وی تیار ہے، پھر نکلاں؟ جی، جی۔ چلو صحیح ہوئی گیا۔ چلو جی، ہن اساں نکلنے آں گھروں۔ ٹائم جیہڑا آ، کیا ہوئی گیا؟ ٹائم 3 ہونے پے۔ چلو اللہ ہی خیر کرنے آں۔ جلاں کدھر؟ اللہ، چلو صحیح ہوئی گیا، پھر جلنے آں اساں آئے۔ امب بازار ڈڈیال اساں اس لے پجی آئے آں۔ تے گڈی کی میں تکیا تے فیول تھوڑا گھٹ ہے، تھوڑا وی نہیں بلکہ ادھیاں وی نیچے ہوئی وی ہے۔ میں اتھوں جلیاں پیٹرول سٹیشن اپروں بوائی کنے آں۔ اس ٹائم میں پجی ہاں جی پلاک پل اپر۔ کل اک واقعہ اتھا پیش آیا آ، نیچے دریا پر۔ واقعہ کیا ہویا، میں پہلے سے تھوڑا جہا دسنا کہ دریا نی اس لے کیا سچویشن ہے تے واقعہ کیا ہویا۔ اے تکی سکنے ہو اس لے ادھر عید نا دن سا کل تے پرسوں، اج وی تھوڑے بندے آئے اچھنے کھلنے، کل تے زیادہ سن۔ جس طرح تکی سکنے او اگے وی اس طرح کھلتے۔ اس طرح کل کوئی لڑکے نیچے گئے بن دریا پر، تے دریا نی سچویشن تکی سکنے ہو کہ پانی اس طرح ہے تے صاف آ، پر جانا کافی تیز آ۔ ٹھیک ہے، کل کوئی نیچے، او نیچے میں تھوڑا زوم کرنا، اے جس سائیڈ پر مچھوا پیا وا۔ ٹھیک ہے، کل اتھے کوئی لڑکے دو پانیاں وچ گئے، دوئے سگے بھرا، تے اس پانیاں کی کراس کری تے راہ رچھنے ہوئے، تے بس او اتھے ڈبی گئے تے دوئے جیہڑا نا موقع پر فوت ہوئی گئے۔ تے بڑا لیٹ جا انہیں کی پھر اتھوں بندے آئے تے پھر کڈیا آیا۔ تے یقین کرو کہ کافی جیہڑا نا خطرناک اے لوگ کم کرنے۔ بعض دفعہ اساں تکیا تصویراں ویڈیو وی تکیاں، اے جیہڑی پلے نے نیچے اے جیہڑی جگہ ہی ہے نا، اتھے وی لوگ کس نے پر وی چڑھی تے او اگے تک جانے، ٹھیک ہے۔ تے پھر کیا ہونا اس نا کہ جس لے ٹہنے مرنے تے پھر ساریاں واسطے پرابلم بنی جانی ہے۔ فیملی آلیاں نا گھاٹا، جنہاں نے بچے اس طرح نوجوان بچے فوت ہوئی جان، انہاں واسطے تے یقین کرو بڑا مشکل ٹائم ہوئی جانا ہے۔ تے کوشش سارے بھرا اس طرح باہر اچھنے ہو، تصویراں ویڈیوز وی بنانے ہو، سارا کچھ ٹھیک ہے کرنے ہو، پر احتیاط کریا کرو کہ تساں نی جیہڑی جان ہے نا، او بڑی قیمتی ہے۔ شاید تساں کی اس نی قدر قیمت نا پتہ نہیں ہے، جتنا تساں نے والدین یا تساں نے بھیناں بھرا کی ہوسی۔ ٹھیک ہے، جنہاں نے بچے کل فوت ہوئی گئے، انہاں نے والدین کولوں کوئی پچھے نہ آ جائے گا کہ کیا کیفیت ہے، تے او یقین کرو جیہڑے انہاں نے برے حالات ہوسن، او کوئی ہور نہیں دسی سکنا۔ اس مارے ایسیاں جگہ پر کسے وی دریا پر جاؤ، دریا آ یا کوئی وی ندی نالا آ یا پانیاں وچ، پانیاں نال مذاق کرنی ہی نہیں چاہیے، کھیڈنا ہی نہیں چاہیے، کیونکہ کوئی پتہ نہیں ہونا پانی بندہ کہڑے ٹائم ڈبی جائے۔ تے اس مارے میں اے چیز اک ذہن چ آئی تے میں چلو تساں نال شیئر کرنا۔ اج وی میں تکنا پیا، ہن میں فیر کیمرہ آن کری دسنا، او پاروں جوان ٹلنے پے۔ پر یقین کرو، کوئی عجیب ہی سسٹم آ، جیا اتھوں اپروں تکنا، جیا اتھوں نیچے جائی تکنا، گل تاں سیم ہونی ہے، پر فیر وی بندے جاسن پانیاں نے کول، جاسن پانیاں نے وچ جائی تے بڑسن۔ اے تساں تکو نا، اج وی اے لڑکے جیڑا نا ٹلنے پے نیچے، اے اس سائیڈ اپر وی، اے اپر کھلتے پے، اے جیڑے نا نیچے لگے اچھنے، ہن تکو انہاں نے حال۔ اللہ نہ کرے اتھوں کوئی سلپ ہوئی جائے پیر، تے جے پانیاں وچ اتھا جاؤ اٹھی تے اس پانیاں چوں مڑی واپس بندہ نکلی سکنا؟ یقین کرو، اللہ معاف کرے، اج کل نی عوام وی اتھے انتہا کری چھوڑنی ہے، پر جتنے وی بندے ویڈیو تکنے سننے ہو، احتیاط کرا کرو۔ میں اے کل تکیا نا، جس لے ویڈیو تکی تے یقین کرو کافی جیڑا نا دکھ لگایا۔ میں تکو جی عید نا دن سا، تے کسے نے گھر اس طرح جائے دوئے جوان بچے جیڑے انہاں نے فوت ہوئی گئے۔ تے بس احتیاط لازمی کرنی چاہینی ہے جتھے وی جاؤ۔ تے میں ذہن وچ گل آئی تے میں چلو تساں بھیناں بھراواں نال شیئر کرنا آ۔ باقی ہن تھوڑا ٹائم اتھے کھلتے تساں ویو کرایا۔ ہن میں چلنا آ اگے میرپور والی سائیڈ اپر۔ نال نال تساں جلیاں چکسواری نے وی نظارے کرانے آ، اسلام گڑھ نے وی کرانے آ۔ تے اگے جے کوئی اچھا پوائنٹ آیا تے اتھے وی کھلنے آں۔ ہن تساں تکو نا، اتھا وی لڑکے جیڑا نا اس پلا نے اپر کھڑی تے فوٹو ویڈیو بنانے۔ بعض دفعہ لڑکے اے جیڑے سائیڈاں پر بنتی وی ہے نا، اے دیوار جی، ٹھیک ہے، پیپ جے لگے ہوئے، انہاں نے اپر وی چڑھنے، انہاں پر وی چڑھنے، سو احتیاط کرنی چاہینی ہے، کوئی پتہ نہیں ہونا، اتھوں پیر سلپ ہوئی جائے، بندہ نیچے لگا جائے۔ ٹھیک ہے، احتیاط بہت ضروری ہے۔ چکسواری بازار اساں پجی آئے آں، تے بازار اج کوائٹ ہی ہے۔ آئی تھنک جمعے نی وجہ سوں ہے، جمعہ آ نا تاں۔ نال تیسرا عید نا روز ہے، بندے ادھر اگے پچھے جانے پے، پھرنے ترنے، رشتہ داراں نے جانے اس اگے پچھے۔ ویسے چکسواری نے اساں نے بھیناں پرانیاں یاداں تازہ ہوئی جاسن، جیڑے بالخصوص باہر ملکیاں وچ، بیرون ملکاں وچ، دیس تو پردیس ہے۔ چلو انہاں نے ایک دفعہ یاد جیڑی ہے نا تازہ ہی ہے، تکی کنو اپنا شہر، جتنے بالخصوص اساں نے بھیناں بھرا چکسواری نے تکنے آلے نا، چکسواری نے آس پاس آلے، تو اساں نے بازار وچوں گزرنے پے آں۔ ویسے یاد تے بڑی اچھنی ہوسی ساریاں بھیناں بھراواں کی، پاکستان وچ عید جس لے ہونی ہے یا انگلینڈ وچ عید ہوئے یا پاکستان وچ جس لے ہوئے، یاد تے اپنے دیس نی تے بڑی اچھنی ہے نا۔ چلو جی، کوشش کرا کرو، جیڑے بھیناں بھرا عیدی ہونے، او آئی جایا کرو پاکستان، پھری تھری جایا کرو۔ اپنا ملک اپنا ہی ہے۔ اس لے پجی آئے آں اساں جی اسلام گڑھ بازار اچ۔ تے اتھے وی سیم سچویشن ہے، ادھیاں دکاناں وچ وچ کھلیاں وا تے وچ بند ہیاں، جمعے نی وجہ سوں وی اور تیسرے عید نا دن ہونے نی وجہ سوں وی۔ وچ ہے کوئی کریانے نیاں دکاناں کھلیاں وا، سپر سٹور کھلے ہوئے۔ اصل انہاں پر او بندے ضروریات زندگی نیاں چیزاں چاہینیاں ہونا گھرا وچ۔ تے باقی ہور بازار ادھر بند ہی ہے۔ آہستہ آہستہ بازار ہن کھلسن۔ کل تقریباً بازار یقیناً سارے ہی کھلی جاسن۔ اصل یقین کرو، اگر اسلام گڑھ توں اگر اے پل بنی جانا نا ٹھرا ریام والا، ٹھیک اساں 15 منٹاں وچ پار میرپور ہویا کراں یا۔ تے بس اے یقین کرو، اساں کشمیریاں نا اے جیڑا اک خواب سا نا اس پلا پر جانے آلا، اے می نہیں لگنا کہ کدرے ساڑا پورا ہوسی۔ اس ٹائم اساں پجے ہاں جی جڑی کس، تے یقین کرو کہ اتھے اج کوئی شمار ہی نہیں کیتا جانا۔ تیسرا دن ہے تے اتھے تے عوام، گڈیاں، بلے بلے بلے۔ پر اساں پہلی گل ہی اتھے جانا نہیں ہے۔ یہ گل ہے۔ کیوں؟ کیونکہ اتھے اے یقین کرو، اگر فیملی ڈے ہوئے نا صرف، پھر تے ٹھیک ہے، پر انہاں اتھے سب کچھ مکس کیتا ہوا۔ سو اساں کی نہیں چنگا لگنا کہ اساں پارکے جاں۔ بیسیکلی پارکے جائی تے وی کیا کرساں، یہ گل ہے، یہ گل ہی نہیں۔ پارکے وچ جتھے جھولے جھالے ہی لگے ہوئے، انہیں اساں جے کیا کرنا آ۔ اے تے کو حال آ۔ تے عوام دا کافی زیادہ ہی ہے، پر رش بھی تے پے آ۔ لو جی، اے تکی سکنے ہو جی، رش لگے آ، رش۔ ایہہ ہے جیہڑی کس ہے نا۔ سیم ہے، انہاں نا اتھا زیادہ نا اندر بندے پارک ہی جانے پے نا۔ میرپور بازار اساں پجی آئے ہاں جی، چیک کری سکنے ہو۔ میرپور نے بھینا بھرا، تساں نا شہر۔ ادھر بھی بازار، تقریباً بازار ادھر بھی بند ہی ہے۔ پجی ہیں جی اساں اجوا ریسٹورنٹ پر، ٹائم تقریباً 5:15 ہوئی گئے۔ ہن کڈنے آں نکے کی بھی باہر، جلنے آں اپر، بھکھ کافی زیادہ لگی وی۔ مینیو تے اساں کول آئی گیا، ہن تکنے پے آں کہ اساں کی کیا کچھ پسند اچھنا۔ پچھے گانے لگے ہوئے، اس مارے اساں شارٹ شارٹ ہی بنانے پے آں۔ کھانا اساں نا آئی گیا جی، میں تے کیتے سی میکسیکن سٹیک سی ماڑی بیف والی، اور نفیسہ نے ساتھ چکن شاشلک میکسیکن والا، اے بھی آئی گیا۔ ہن اساں شروع کری کنے آں۔ ادھر محنتاں جاری ہیں، نال نال ویڈیو ایڈٹ ہونی پئی۔ ہاں، ظاہری گل ہے۔ یہ گل ہے۔ باقی ماشاءاللہ باہر نا سین، سورج پورا غروب ہونے لایا یا ہوئی گیا، بس تھوڑا ہی ٹائم ہے۔ کھانا جڑا اساں آرڈر کیتا سا، او تے اساں کھادا ہے، پر اج کوئی کھانے پر میں بھی سیٹسفائیڈ کوئی نہ کہ کھانا اج اچھا نہیں ملیا آ۔ 50-50 اج میں انہاں نی ریٹنگ دینا آ۔ اج اس طریقے نال کھانا کوئی نہیں سا۔ تے باقی ہن مٹھے وچ میں دو چیزاں آرڈر کیتی ہیاں، ہن تکنے او اسی کھاساں فیر نکلساں۔ باقی تے باہر نیرا بھی ہن پئی ہی گیا، سمجھی لو باہر لائٹاں شائٹاں فل بلی ہوئیاں۔ بس ہن مٹھا کھانے آں۔ مٹھے وچ میں اپنے واسطے آرڈر کیتی سی براؤنی، اور اس نفیسہ واسطے سے نال اوریو چاکلیٹ والا شیک۔ تے ہن اساں کھانے آں، ٹرائی کرنے آں۔ ہاں جی، تساں نی ویڈیو کدھر پجی؟ ساری ویڈیو ایڈٹ ہوئی گئی، بس محمد عیسیٰ ایڈٹ کرایا۔ ہلا، چلو صحیح ہوئی گیا، کھائی کنے آں، پھر اس تو بعد اساں مڑی واپس نکلنے آں۔ اساں نی ہن واپسی نا سفر جڑا شروع ہوئی پیا۔ پجی ہیں اساں آزاد میگا مارٹ کول، اور ادھر تکیا تے اے بھی کھلے آ، تے ہن تھوڑا تھوڑا دن نے نسبت شام لے ہن راتی تھوڑا آہستہ آہستہ رش زیادہ ہونا جانا آ۔ اساں واپس پجے ہاں جی جڑی کس، اور یقین کرو کہ ادھر اساں کوئی ادھا گھنٹہ تاں سٹل پہلے پچھے کھلتے ہوئے رہے ہاں، کیونکہ بالکل گڈیاں نا کوئی چلنے نا نظام ہی کوئی نہیں تھا۔ تاں ہن اے گڈیاں کوئی تھوڑیاں ٹرنیاں سٹارٹ ہوئی ہوئیاں۔ تاں یقین کرو کہ اتنا زیادہ رش آ، گڈیاں، موٹر سائیکل، بہت زیادہ۔ اصل اے جڑیاں سائیڈاں پر پارکنگ کری اوڑی نے نا روڈا پر، اس نی وجہ سے بڑا مسئلہ بننا پیا آ۔ تے باقی موٹر سائیکلاں نے وی اتھے تکی سکنے ہو، سجے کھبے کوئی لیفٹ رائٹ تکنے کوئی نہیں۔ اندر بھی کافی زیادہ عوام نا رش آ۔ تکی سکنے ہو جی۔ کسے نا اندر بچی بچہ کم ہی گیا۔ اعلان کرنے پے۔ یقین کرو کہ ہن دوا تریا سال آ، عوام نا کوئی حساب ہی نہیں جڑا اتھے بھی ہن اتنی اچھو لگی پئی۔ اس ٹائم اساں گھر پجی ہیں اور امید کرنا کہ اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک شیئر لازمی کرے، اور جڑے بھیناں بھرا چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا نہ بھولیا۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے تساں نے دکھ درد تکلیفیں ہیں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ ملنے ہیں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔